ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی او، ساݙے حامی چار یار تھیسن۔ ہوسی قہر دی گرمی ݙینہہ محشر دے او، ایݙوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندیاں تابش نعتاں پڑھدے ہیں او، سئیں دے لب ہلسن، ٻیڑے پار تھیسن۔